بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال تعالى: فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر. قال العلماء معناه إلى الكتاب والسنة دەيدۇ. بىز ئەمدى رىيازۇس سالىھىن، ياخشىلار باغچىسى دېگەن، مانا مۇشۇ كىتابنى ئوقۇغانتۇق. شۇ كىتابنى ئوقۇپ، بىز ئەمدى بابۇن فىل ئەمرى بىل مۇھاپازەتى ئەلەس سۈننەتى ۋە ئادابىھا دېگەن بابقا كەلدۇق. يەنى سۈننەتنى مۇھاپىزەت قىلىشقا قىلغان بۇيرۇق. يەنى سۈننەتنى ساقلاڭلار، سۈننەت بويىچە ئەمەل قىلدۇرۇڭلار، ئەمەل قىلىڭلار ۋە سۈننەتنى تىرىلدۈرۈڭلار دېگەن نېمە بار؟ مانا بۇيرۇق بار. مانا مۇشۇ بۇيرۇقنىڭكى ئۈستىدە كەلگەن ئايەت ۋە ھەدىسنىڭ ئۈستىدە توختىلىمىز بۇ بابتا. ۋە يەنە شۇنداق سۈننەتنىڭكى ئادابلىرى بار. يەنى سۈننەت ئوتتۇرىغا قويغان ئاداب-ئەخلاق بار. مانا مۇشۇنى نېمە قىلىڭلار؟ مانا مۇھاپىزەت قىلىپ، شۇنى، شۇ بويىچە ئەمەل قىلىپ، شۇنداق ئەخلاقلىق مانا بولۇڭلار دېگەن مەزمۇندا ئايەت ۋە ھەدىس بار. بۇيرۇق بار. مانا مۇشۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز دېگەن، مانا مۇشۇ بابقا كەلگەنتۇق. مانا ئالدىنقى بابنىڭكى ئالدىنقى دەرسىمىزدە مانا مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان قۇرئانى كەرىمدىكى بىر قانچە مانا ئايەتنىڭكى ئۈستىدە توختالغان بولدۇق. ھازىر ئەمدى شۇ ئايەتنىڭكى داۋامى بولغان فَإِنْ تَنَازَعْتُمْ دېگەن ئايەت كەلگەنتۇق. ھازىر ھەم شۇ يەردىن باشلايمىز. دېدى ئاللا تائالا، ئەگەر تالاش-تارتىش قىلىپ قالغان بولساڭلار، بىردە بىر نەرسىدە، يەنى مۇئمىنلار، سىلەر ھەممەڭلار مۇئمىن، مۇئمىن، مۇسۇلمان بولۇپ تۇرۇپ، ئۆز ئىچىڭلاردا بىردە بىر نەرسىدە ئىختىلاپ قىلىشىپ قاپسىلەر. يەنى بىرسىنىڭ كۆز قارىشى يەنە بىرسىگە ئوخشىمايدىغان، ئۇ دېسە بۇ، بۇنداق بولسا ئۇ دەيدىغان، مانا مۇشۇنداق ئىشلار بولۇپ قالغان بولسا، قانداق قىلىڭ دەيدۇ ئاللا تائالا. ئۇ ئىشنىڭكى ئۆزىنى، تالاشقان ئىشنىڭكى ئۆزىنى ئاللاغا ۋە ئاللانىڭكى رەسۇلىغىچۇ قايتۇرۇڭلار. ئەگەر سىلەر مانا ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىمان ئېيتساڭلار. يەنى مەن ئاللانىڭ بار بىر ئىكەنلىكىگە ئىشىنىمەن. ئۆلگەندىن كېيىن تىرىلىپ، مۇشۇ دۇنيادا قالغان ھەر بىر ئىشتىن مەن ئۇ دۇنيادا ھېساب بېرىمەن، بۇ دۇنيا ھەق دەيدىغان ئىمانىڭ بولسا، مۇشۇنداق تالاش-تارتىش بىر ئىشلار بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلەر يەنە تالاش-تارتىش، يەنە ئۇ يەر بۇ يەرگە يۈگۈرۈپ كېتىپ، ھەل قىلىپ بېرىدۇ، مانىڭ پىكرى ئانداق، مانىڭ سىستېمىسى مانداق دېمەستىن، سىلەر قانداق قىلىڭلار بۇنى؟ دەرھال ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دەيدۇ؟ سىلەر شۇ يەرگە قايتۇرۇپ، شۇ بويىچە نېمە قىلىڭلار؟ مانا ئەمەل قىلىڭلار، دەپ ئاللا مانا قۇرئانى كەرىمدە مۇشۇنداق نېمە قىلغان دېگەنتى. دېدى ئۆلىمالىرىمىز، بۇ ئايەتنىڭكى مەنىسى، يەنى ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا قايتۇرۇڭلار دېگەن، كىتابقا ۋە سۈننەتكە قايتۇرۇڭلار دېگەن گەپ. ئەمدى بۇ ئايەتنىڭ زاھىرىدا سىلەر بۇ تالاشقان ئىشنى ئاللاغا قايتۇرۇڭلار دېگەن گەپ. ئاللاغا قانداق قايتۇرىمىز؟ ئاللاغا قايتۇرمايمىز. ئاللانىڭكى قايتۇرۇپ، ئاللا دەپ نېمە قىلمايدۇ؟ ئۇ بىزگە ۋەھىي قىلمايدۇ. ئاللا دېگەن بىزگە گەپ قىلماي، نېمە قىلمايدۇ. يەنى پەيغەمبەرلەرگە ئۆزىنىڭ گېپىنى شۇ ئەۋەتىدىغان ئىلاھىي بىر زات. ئانداق بولغاندىن كېيىن ئاللاغا قايتۇرۇڭ دېگەن ئاللانىڭ كىتابىغا. ئاللانىڭ كىتابىنى نېمە قىلدى؟ ئاللا ئۆزى چۈشۈردى. مانا مۇشۇ ئىنسانلارنى ھىدايەت، توغرا ھىدايەت قىلىش ئۈچۈن. بۇنى قايتۇرۇڭلار، قۇرئاندا نېمە بولسا شۇنىڭ بويىچە مانا ھۆكۈم قىلىڭلار دېگەن گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن، مانا بۇ پەيغەمبەرلەرگە قايتۇرۇڭلار. پەيغەمبەرلەر قايتۇرۇڭ دېگەن گەپ. پەيغەمبەرلەر قايتۇرۇڭلار دېگەن ۋاقىتتىكى ئۆزىدە، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ھايات ۋاقتى بولغان بولسا، ساھابىلەرنىڭكى ئۆزى تالاش-تارتىش قىلىپ يۈگۈرۈپ بېرىپ چىقىپلا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىچقىرىپ، پەتىۋا سوراپ، نېمە دەپ ئاشۇنداق قىلىتتى. ئەمما بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن نېمە دېگەن گەپ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن قەبرىستانلىققا بارىدىغان گەپمۇ يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىگە، يەنى پەيغەمبەرگە قايتۇرۇڭ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رىۋايەت قىلىنغان سۆز، ھەرىكەتلىرى بار، مانا شۇ نەرسىنىڭكى ئۆزىگە قايتىڭلار دېگەن گەپ. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ھەدىس، سۈننەتلىرىنىڭكى ئۆزىچۇ، ھازىرچۇ بار. يەنى بۇ ئايەتنىڭ ئۆزى پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىكى ساھابىلەرگە خاس دېگەنگە نەدىكى دەلىل بار؟ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدىكى خاس بولغان ساھابىلىرىغا دېگەن ئايەت ۋاقىتتا كەلگەن دەيدىغانغا بىرەر بىر دەلىل بارمۇ؟ مەسىلەن، ھەدىسكە ئىنكار قىلغانلار مۇشۇنى دېيىشى مۇمكىن. ئەمما ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسە يوق، دەلىلى يوق. ئاندىن ئۇنى بۇ ئايەتتە پەيغەمبەردىن قايتۇرۇڭلار دېگىنى پەيغەمبەر ئۆلۈپ كەتكەندىن كېيىن سىلىگە سۈننەت، مۇھەددىس ئالىملار شۇ پەيغەمبەرنىڭكى سۈننەت ۋە ھەدىسلىرىنى مانا ئۆزىنىڭ كىتابلىرىغا رىۋايەت قىلىش ئارقىلىق مانا يېزىپ ئاشتاق قىلىدۇ، سىلىنىڭ قوللىرىغا يېتىدۇ. مانا بۇ قىيامەتلىك كىتاب بولغاندىكىن قۇرئانى كەرىم قىيامەتكۈچىلىك، مانا ئىنسانلارغا خىتاب قىلغان بولىدىكەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا ھازىر تالاش-تارتىش قىلمىدۇق، مەسىلەن. ھازىر تالاش-تارتىش، ئۇنداق بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يوق. ئۇ چاغدا بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلمىغان بۇ ئايەتنىڭ ھۆكمى ئەمەلدىن قالدى دېگىلى بولامدا؟ ئۇنداق دېگىلى بولمايدۇ. يەنە بىرسى، ئاللا تائالا، مانا ئاللا قايتىلسا، ئاللا قايتسا، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزگە ۋەھىي كەلمىسە، يا پەيغەمبەر پەرىشتە بىز ئەۋەتىپ قالمىسا ئاللا تائالا، ئۇ قانداق قىلىمىز؟ مانا بۇنىڭدا دەيدىكى، يەنى سۈننەتكە. سۈننەت قايتۇرۇڭ، سۈننەت قاۋۇ. مانا مۇھەددىس ئالىملار ئىمام بۇخارىيدىن تارتىپ ئەڭ تۆۋىنى ئىمام رەزىن رەھمەتۇللا ئەلەي ۋە ئىمام ئىبن ماجە رەھمەتۇللا ئەلەي زامانىدا كەلگۈچىلىك بولغان بىر قانچە 10، 20 مۇھەددىس ئالىملار چوڭ-چوڭ كىتابنى ئىچىدە نېمە قىلغان، قالدۇرغان. سىز شۇنىڭغا نېمە قىلىڭلار؟ مانا قايتۇرۇڭ، قايتۇرۇڭلاركى شۇ ھەدىستە نېمە دېگەن بولسا، مانا شۇ بويىچە مانا قىلىڭلار، ھەل قىلىڭلار. مانا بۇ ئىشنى كىم قىلىدۇ؟ كىم قىلىدۇ دەيدۇ ئاللا تائالا. ئەگەر سىلەر ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولساڭلار. ئەگەر ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولمىسا قانداق قىلىدۇ؟ ئەگەر تالاش-تارتىش، مۇشۇنداق جېدەل، ماجىرا ھەل قىلالمايدىغان، مانا چوڭى تارتىپ، ھاكىمىيەت، داۋا مەسىلىسى تارتىپ، ئەڭ كىچىك ئىشلارنىڭ ئۆزىدە بۇنى بىر تەرەپ قىلالماي قانداق قىلامىز دەپ گاڭگىراپ يۈرگەن ۋاقتىمىزدا قانداق قىلىمىز؟ مانا بەزىلەرنىڭ ئۆزى ۋۇجۇدى رەسمىي ئىمان بولمىغاندىكىن باشقا يەردىن ئىزدەيدۇ. باشقا يەردىن ئىزدەش ئارقىلىق، ۋاي، ئانىڭ گېپى مۇنداقمىش، مانىڭ گېپى، بۇ دۆلەت قۇرۇش، ئازاد قىلىش، داۋا مەسىلىسى ئۆزىدە مانا مۇنداق، ما يولنى تۇتۇشىمىز كېرەك، دېموكراتىيە ئا يولنى تۇتۇشىمىز كېرەك دەيدۇ. مالا بۇ يولنى تۇتىدۇ. چۈنكى ئۇنىڭ ئىمانى شۇ ئاجىز. مانا بىزنىڭ ھەقىقىي ئىمانىمىز بار دەپ، بىز ھەقىقىي، مانا ئاللا، ئاللانىڭ بىرلىكىگە ئىشەنگەندىكىن بىز، مانا بۇنى شەرت قىلدى ئاللا تائالا. ئۇنداق بولغاندىكىن قۇرئان بىلەن ھەدىس. بۇنىڭغا مۇراجىئەت قىلىڭ. ئانداق بولغاندىكىن بۇ ئايەتنىڭ ئۆزىدىمۇ نەقەدەر قۇرئان بىلەن، يەنى ھەدىسقا مانا رىئايە قىلىش ۋە مۇھاپىزەت قىلىشنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى مانا بۇ ئايەتتە نېمە قىلىۋاتىدۇ؟ چىقىۋاتىدۇ. ئاللا نېمە قىلىۋاتىدۇ؟ بۇيرۇق قىلىۋاتىدۇ. سەن ئاشۇ قايت دەۋاتىدۇ. باشقا گەپنى تاشلاپ، سەن ئاشۇ يەرگە نېمە قىلغىن؟ قايتقىن. ھەدىسچۇ نېمە دېسە، شۇ بويىچە ئەمەل قىلغىن دەۋاتىدۇ. بۇ نېمە قىلىۋاتىدۇ؟ بۇيرۇق قىلىۋاتىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا ئىسلام دىنىمىزدا ھەدىسنىڭكى ئورنى بەك نېمە ئۇ؟ مۇھىم. يەنە دېدى ئاللا تائالا، مەن يۇتىئىر رەسۇلە پەقەد ئەتائاللاھ دېدى. كىمكى پەيغەمبەرگە بويسۇنسا، بويسۇنغان بولسا، جەزمەن ئۇ ئادەم ئاللاغا بويسۇنغان بولىدۇ، دېدى. مانا بۇ گەپنى دەپ باققىلى. پەيغەمبەرگە بويسۇنسا، بۇ كىم بويسۇنىدۇ؟ قانداق بويسۇنىدۇ؟ ھە، ماقۇل. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدىكى ساھابىلەرنىڭكى ئۆزى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېسە ماقۇل دەپ، ئاشۇ گېپىگە ماڭسىغۇ، ھە، ماقۇل. ئۇ بويسۇنغان بولدى. ئۇنىڭدىن كېيىنكىلەرچۇ؟ بۇ قۇرئانى كەرىم قىيامەتكىچە داۋام قىلىدىغان ھۆكمىچۇ، مانا ئىجرا بولىدىغان، ئەمەل قىلىدىغان كىتاب. قىيامەتكىچە مۇئمىن مۇسۇلمان بولسا، بۇنىڭ ھۆكمى شۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭ گەدىنىگە ئەمەل قىلىش ۋاجىپ بولغان كىتاب. ئاندىن ئۇ بىزگىچۇ؟ بىزگىچۇ؟ بىز ئەمدى، مانا نېمە دەيمىز؟ ئاللاغا بويسۇنىمىز، ئاللاغا بويسۇنىمىز، ئاللا نېمە دېسە ماقۇل دەيمىز دەپ بىز قۇرئانچىلاردەك دېسەك، مەسىلەن، ئانداق بولسا بۇ ئايەتكە نېمە دەيمىز؟ مانا پەيغەمبەرگە بويسۇنسىڭىز، ئاللاغا بويسۇنغان بولىسىز دەيدۇ. ئەگەر پەيغەمبەرگە بويسۇنمىساقچۇ؟ نېمە ئىشى ئۇ ھەدىس بىلەن؟ ئۇ پەيغەمبەر ئىشى تۈگىدى دەپ ھازىرقى مۇشۇ بەزى ئۆلىمالىرىمىز ئۇنى نېمە دەيدۇ؟ مۇرتەد دەيدۇ. ئەمما شۇنداق رەسمىي ئوقۇپ تۇرۇپ ئاشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغدا نېمە دېگەن بولىدۇ شۇنىڭ ئۆزىدە؟ ئۇ چاغدا ھەدىس بىلەن ئىشىم يوق دېگەن، ئاللاغا بويسۇنمايمەن دېگەن گەپ. بۇنى ئەمدى بۇ ئۇسۇل جەھەتتىن، پىرىنسىپ جەھەتتىن كۆتەرسەك، ئۇ چاغدا دىنسىز دېگەن گەپ بولىدۇ. پەيغەمبەرگە ئۇنىمىغاندىن كېيىن، ئاللاغا بويسۇنمىغان بولدى. ئاللاغا بويسۇنمىغاندىن كېيىن، ئاللانىڭ كىتابى ۋە قۇرئانغا ئۇنىمايمەن دېگەن گەپ بولدى. ئۇنىمايمەن دېگەندىن كېيىن، بۇ قۇرئان دېگەن مۇشۇنداق بىر خەقنى ئالداپ، مەسىلەن، دەيدۇ ئىلىم بويىچە، بۇ خەقنى ئالداپ يۈرۈپ مۇشۇنداق قىلغان بولدى ۋە دىندىن چىقىرىمەن دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بۇ ھەدىسنى ئاشۇنداق، مانا بۇ كەمسىتىپ ئاشۇنداق قىلىشقا بولامدۇ؟ يەنى دېمەك، ھەدىسكە ئەمەل قىلغانلىقىمىزنىڭ ئۆزى ئاللا تائالاغا دېگەن ئەمر پەرمانلىرىغا بويسۇنغانلىقىمىزنىڭ ئۆزى بولىدۇ. مەن ئاللاغا بويسۇنىمەن، ئاللا نېمە دېسە شۇنداق دەيمەن دېگەن گەپ، بۇ سىزنىڭكى ئاغزىڭىزگە ئەگەر ھەق بولغان بولسا، ھەدىسكە بويسۇنىسىز. ھېلىسى بويسۇنغاندىكىن، ئاندىن كېيىن ئاللاغا بويسۇنغانچۇ بولىسىز دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ھەدىسقا ئەمەل قىلىپ، مانا ھەدىسكە بەركەتكەن، ئوتتۇرىغا قويغان تەلىمات بويىچە مانا ئىش قىلىشىمىز ناھايىتى نېمە ئۇ؟ مۇھىم. يەنە دېدى ئاللا تائالا، «وإنك لتهدي إلى صراط مستقيم. صراط الله الذي» دەپ مۇشۇنداقچە دېدى. جەزمەن سەن، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، جەزمەن باشلايسەن ئىنسانىيەتلەرنى توغرا يولغا، دېدى. يەنى توغرا يول قاۋۇ؟ ئاللانىڭ يولى. ئاللاغا يەتكۈزىدىغان يول. مانا سەن مۇشۇ يولغا ئىنسانلارنى باشلايسەن، دېدى. خوش. ئۇنداق بولسا، بۇ ئايەتكە نېمە دەيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ماقۇل. جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق قۇرئانى كەرىم مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشكەن بولسا، چۈشكەندىكى ئىش تۈگىدى بولغان بولسا، ئۇ چاغدا ما ئايەتنىڭ مەنىسى نېمە؟ سەن ئىنسانلارنى توغرا يولغا باشلايسەن. ماقۇل، ساھابىلەر. ساھابىلەرنىڭكى ئۆزىنى باشلاپتۇ ھايات ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنىڭدىن كېيىن ئىنسانلارغىچۇ؟ نېمە دېگەن گەپ ئەمدى؟ يەنى سەن ئىنسانلارنى، يا قىيامەتكە ئىگە بولغان كىتاب بولغاندىكىن، سەن ئىنسانلارنى قىيامەتكىچىلىك سەن نېمە قىلىسەن؟ توغرا يولغا، ئاللانىڭ يولىغا باشلايسەن. نېمە بىلەن؟ ئۆزەڭ بىلەن ۋە سېنىڭكى سۈننىتىڭ بىلەن. سېنىڭكى سۈننىتىڭ، سەندىن رىۋايەت قىلغان ھەدىس، سەندىن رىۋايەت قىلغان سۈننەت، مانا ھەممىسى ئىنسانلارنى توغرا يولغا، يەنى ئاللانىڭ يولىغا نېمە قىلىدۇ دېگەن گەپ، باشلايدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنە دېدى ئاللا تائالا، «فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم» دېدى. ھەزەر ئەيلىسۇن، دىققەت قىلسۇن دېگەن گەپ ئەمدى. ھەزەر ئەيلە دېگەن گەپ، يەنى دىققەت قىل دېگەن گەپ. كىم ئۇ؟ ئانداق بىر كىشىكى مۇخالىپەتچىلىك قىلىدۇ، ئۇ كىشى پەيغەمبەرنىڭكى ئەمرىگە. پەيغەمبەرنىڭ ئەمرىگە ئىشىغا ئۇنىماي، پەيغەمبەر دېگەن گەپ تەتۈرنى قىلىپ، قىل دېسە قىلماي، قىلمىسا قىلىمىز، نېمە ئىشىمدى دەپ، ئاشۇ گېپىگە ئۇنىمىغان كىشىلەرنىڭ ئۆزى دىققەت قىلسۇن، ھەزەر ئەيلىسۇن. نېمىدىن؟ شۇنىڭدىنكى ئۇلارغا بىر پىتنە يېتىدۇ. ئۇلارغا بىر پىتنە، بىر ئازغۇن، گۇناھ، ئاشۇنداق بىر ئىشلار ئۇلارغىچۇ يېتىپ قالىدۇ. يېتىپ قېلىشنىڭكى ئۆزى نېمىشقا يېتىپ قالىدۇ؟ پەيغەمبەرنىڭكى دېگەن ئىشىغا ئەگەشمىگەنلىكتىن. مانا ئۇ پەيغەمبەرنىڭكى بۇيرۇققا ئۇنىمىغانلىقتىنچۇ يېتىپ قالىدۇ. بۇ جەزمەن يېتىدۇ. بۇنىڭدا دىققەت قىلسۇن. ئەگەر ھەدىس بىلەن ئىشىم يوق، مەن سۈننەت بىلەن نېمە ئىشىم، مەن قۇرئان يېتىدۇ دېگەن بولسا، ئۇ چاغدا پەيغەمبەرنىڭ گېپىگە مۇخالىپەتچىلىك قىلدى. ئۇنىمىغان بولدى. ئۇنىمىغاندىكى بۇنىڭغا ئاندىكى بۇ پىرقىلارغا پىتنە يېتىدىغان گەپ. بۇ پىرقىلارغا پىتنە يېتىپ، ئاندىن كېيىن بۇ پىتنىكى مەنىسى جىققۇ زادى. گۇناھ يېتىدۇ، خارلىق يېتىدۇ. مۇشۇنداق ھەر خىل، مانا ھەر خىل ئېتىقاد، ھەر خىل خار زەبۇن، ۋەيران بولۇش. مانا مۇشۇ تەرەپنىڭ ئۆزى گۇناھ، مەسىيەت ھەممىسى خارلىق، زەبۇن بولۇش ھەممىسى شۇ يېتىدۇ. ياكى ئۇلارغا ئازابۇن ئەلىم يېتىدۇ ئاخىرەتتە. ما دۇنيادا پىتنە يېتىدۇ. يەنى ئاشۇ ئۆزىنىڭكى ئاشۇ ئىشلىرىنىڭ ھەممىسى توسال قىلغان، ۋەيران بولۇش، خار بولۇش، ئاشۇ ھەر خىل نەرسىچۇ يېتىدۇ. ئەگەر ئۇ ئادەم ئاخىرەتكە ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە يېتىدۇ؟ مانا دوزاخ يېتىدۇ. مانا بۇ، بۇلارغا دوزاختىن ئىبارەت بولغان ئازابۇن ئەلىم شۇ يەردە بار. مانا يېتىدىغانغا سەۋەب بولغان نەرسە نېمە ئىكەن؟ شۇ بارىدىغان ئاپىرىدىغان نەرسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەمر پەرمانلىرىغا، يەنى سۈننەت ھەدىسىگە ئۇنىماسلىق. مانا بۇ ئۇنىماسلىق ئۆزى نېمە؟ ھارام. بۇ نېمىدىن چىقىرىدۇ؟ دوزاخقا ئاپارغان دىندىن چىقىرىدۇ. دىندىن چىققان ئادەم دوزاخقا كىرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتنى رەسمىي چۈشىنىپ قىلساق، مانا مۇشۇ مەنىگە چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە مۇشۇنداق مۇسۇلمانلار مانا پىكرىي تەرەپتىن، ھەر تەرەپتىن مۇشۇ ياۋ دۈشمەنلىرىدىن ئىبارەت بولغان شۇلىنىڭكى سۇيىقەست ۋە ئۇلارنىڭكى ھەر خىل ھىيلىلىرىگە، ھەر خىل نەرسىلىرىگە ئالدىنىپ، ئاشۇنداق مانا كېلىپ كېتىپ قالغان شۇنداق بىر دەۋرنىڭكى ئۆزىدە مانا مۇشۇ گەپنى چىقىرىشنىڭكى ئۆزى بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ قانداق بىلدۈرىدۇ؟ مانا مۇشۇ گەپنى چىقىرىش ئارقىلىق مۇسۇلمانلارنى دىنسىزلاشتۇرۇش، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن مانا دۈشمەندىن ئىبارەت بولغان دۈشمەنلەرگىچۇ خىزمەت قىلىش، شۇ ئارقىلىق مۇسۇلمانلارنى ئاندىن كېيىن، رەسمىي قۇل ھالەتكە ئەكىرىپ، مانا رەسمىي قۇل ئورنىدا تۇتۇپ بېرىش. بۇنىڭ مەقسىتى شۇ. مۇشۇ ئىنكار قىلىۋاتقانلارنىڭ. ۋە يەنە دېدى ئاللا تائالا، «واذكرن ما يتلى في بيوتكن». من آيات الله والحكمة دەپ مۇشتاق نېمە قىلدى؟ دېدى ئاللا قۇرئانى كەرىمدە دېدى. زىكىر قىلىڭلار، ھەي ئاياللار، پەيغەمبەرنىڭ ئاياللىرى. ئانداق بىر نېمەسىگە تىلاۋەت قىلىندى ئۇ نەرسىنى. تىلاۋەت قىلغان نەرسىنى زىكىر قىلىڭ، نەدە؟ سىلىنىڭكى ئۆيلىرىڭدە. سىلىنىڭ ئۆيلىرىڭدە سىرتقا چىقماي ئامال بار. زۆرۈر ئىش بولۇپ قالسا مەيلى، يەنى باشقا ئايەت ھەدىسكە ئاساسەن. زۆرۈر بولۇپ قالسا، ئۇ چاغدا ئېھتىياج ئاساسەن سىرتقا چىقىڭلار. بولمىسا سىل ئۆينىڭ ئىچىدە تۇرۇپ، سىرتقا چىقماي، سىلىگە تىلاۋەت قىلىنغان، چۈشۈرۈلگەن قۇرئانى كەرىمنىڭ نېمىسى بار، مانا ئايەتلىرى بار. سىل شۇنىچۇ ئوقۇڭلار. بىكار تۇرماي ئۆيدىچۇ ئوقۇڭلار. ئۇ نەرسە نېمىدىن ئىدى؟ مانا سىلىگە چۈشۈرۈلگەن، تىلاۋەت قىلغان نەرسە ئاللانىڭكى ئايەت، من آيات الله والحكمة. ئاللانىڭكى ئايەتلىرىدىن ئىدى. ئاللانىڭ ئايەتلىرى نېمە؟ قۇرئانى كەرىم. ۋە ھېكمەت. ۋە ھېكمەت ئىدى. ھېكمەت نېمە؟ سۈننەت. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا سىلىگە ئىككى نەرسىنى تىلاۋەت قىلىپ بەردى، دەپ بەردى. بىرسى ئاللانىڭ ئايەتلىرى بولغان قۇرئانى كەرىم. مانا 114 سۈرە، 30 پارە دەيمىز. مانا 6600، 6200 ئەتراپىدا ئايەت. مانا مۇشۇنى سىلىگە تىلاۋەت قىلىپ بەردى. ئۇنىڭدىن باشقا سىلىگە ئۆزىنىڭكى سۈننىتى، ئۆزىنىڭكى قىلىقى، سۆزى ئارقىلىق يەنە سىلىنىڭكىچۇ دۇئانى قىلىڭلار، مانى قىلماڭلارچۇ دەپ بەردى. بۇ نېمە؟ سۈننەت، ھەدىس. مانا مۇشۇنى سىلەر ئۆيۈڭدە نېمە قىلىڭلار؟ ھەم قۇرئان ئوقۇڭلار، ھەم ھەدىسنىچۇ ئوقۇڭلار. ھەي پەيغەمبەرنىڭ نېمىسى؟ ئاياللىرى دەيدۇ. ئەمدى ئۇنىڭدىكى ما يەردە ھېكمەت. بۇ يەردە ھېكمەت نېمە؟ پۈتۈن ئومۇميۈزلۈك، يەنى ئاساسەن مۇپەسسىر ئالىملارنىڭكى كۆز قارىشى بۇ ھېكمەتتىن، بۇ يەردە سۈننەت. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتى. ئاندىن بولغاندىن كېيىن، مانا سىلىگە تىلاۋەت قىلغان ئاللانىڭ ئايەتلىرى ئىكەن، زادى ئالىمىز ئىتتىپاق، ئاللانىڭ ئايەت قۇرئانى كەرىم شۇ. ھېكمەت. يەنى تىلاۋەت قىلغان نەرسە سىزگە نېمە؟ يەنى پەيغەمبەر سىزگە دەپ بەرگەن نەرسە ھەدىس، سۈننەت. مۇشۇنى ئوقۇڭلار دەپتۇ، ئانداق بۇنداق ئوقۇشنىڭ ئۆزى بىزگە نىسبەتەن نېمە ئىكەن؟ پەرز ھەم ۋاجىپكەن. ئۇنىچۇ بىز ئوقۇمىساقچۇ بولمايدىكەن. ئەمدى بۇ ئايەتنىڭ كۆزى، ما ئاخىرقى ئايەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاياللىرىغا خاس بولسىمۇ، لېكىن بۇنىڭكى ھۆكمى نېمە ئۇ؟ ئام. يەنى ھەر قانداق، يەنى ئەر كىشى بولامدۇ، ئايال بولامدۇ، ھەممىسىگە ئام. لېكىن شۇنداق بولسىمۇ، يەنى ئاساسىي جەھەتتىن ئاياللارغا نېمە خاس. چۈنكى ئەرلەرنىڭكى قىلىدىغان ئىشى سىرتتا. سىرتتا بولغاندىن كېيىن، ئۆينى باقىمەن، پۇل تاپىمەن دەپ سىرتقا چىقىپ مۇشۇنداق يۈرىدۇ. ئەمما ئايال كىشىچۇ ئۆينىڭ ئىشىنى قىلىپ، مانا ئۆيدە تۇرىدىغان، بالا باقىدىغان، ئۆينىڭكى ئىشلىرىنى تەرتىپلىك مۇشۇنداق قىلىدىغان، ئۇ بىر خىزمەت. ئانداق بولغاندىن كېيىن شۇ جەريانىدا سىلەر ئۆيدە تۇرۇپ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانى بىكار تۇرماي، ئوقۇپ، شۇ بويىچە ئەمەل قىلىپ، مۇشۇنداق شۇ تۇرۇڭلار دېگەن گەپ. ئانداق ئاللا بۇنى بۇيرۇق قىپتۇ. بۇيرۇق قىلىشنىڭكى ئۆزى نېمىنى بىلدۈرىدۇ ئۇ؟ پەرزنى بىلدۈرىدۇ. ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ دەيدۇ، ئايەتلەر بۇ بابتا، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىگە ئەگىشىش، يەنى مۇھاپىزەت قىلىش قىلغان توغرۇلۇق مانا نېمە ئۇ؟ مانا بۇيرۇق، مانا مۇشۇ بابتا ناھايىتى نېمە ئايەتلەر جىق دەيدۇ قۇرئانى كەرىمدە. ما يەردە بىز ھازىر بىر قانچە، يەتتە، سەككىز، 10دەك ئايەتنى كەلتۈردۇق. ئۇنىڭدىن باشقا يەنە 20، 30 ئايەتچۇ بار بۇ توغرۇلۇق. بۇ ناھايىتى جىق دەيدۇ. ئاندىن ئۇ جىق بولغاندىن كېيىن سىز ئۇنىچۇ مۇئمىن مۇسۇلمان بولغان قۇرئاننى بىلىسىز. قۇرئاننىچۇ ئوقۇيالايسىز. مەنىسى چۈشىنەلەي شۇ يەردە شۇ مۇراجىئەت قىلىۋېلىڭ دېگەن گەپ. ئەمما ھەدىسلەرگە كەلسەك، ئەمدى ھەدىسلەرگە كەلسەككى، يەنى ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىگە، سۈننىتىنى قوغداش، شۇ بويىچە ئەمەل قىلىش ھەم ئېسىلىش توغرۇلۇق بۇيرۇق. ۋە شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى ئوتتۇرىغا قويغان ئەخلاق. مانا بۇ نېمە دەيدۇ ھەدىستە؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. شۇ ھەدىسنى ئەكېلىمىز. بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. مانا بۇ كىشى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دەئۇنى ما تەرەكتۇكۇم. تەرك ئېتىڭلار مېنى، مادامىكى سىلىنى مەن تەرك ئەتسەم. سىلەر، مەن سىلىنى تەرك ئەتكەن مۇددەتتە مېنى نېمە قىلىڭلار؟ مېنى شۇ قويۇۋېتىڭلار. ۋاي، ئا نېمىدۇ، ما نېمىدۇ دەپ ئۇ سوراپ، ئۇنداقچۇ قىلماي. مەن ئەگەر مۇھىم بولغان بولسا، مېنىڭ ۋەزىپەم، يا ۋەھىي چۈشكەن بولسا، دەرھال يەتكۈزىمەن. ياكى خاتا مۇنداق بىر ئىشنى سىلىدە كۆرگەن بولسام، ئۇ چاغدا دەرھال تۈزىتىشكىچۇ قىلىمەن. ئەگەر ئۇنداق بىر ئىش بولمىغان بولسا، يەنە ئاپىرىپ، يەنە بىكار تۇرماي سوراپ، يەنە ئۇنداقتىمىدۇ، مۇنداقتىمىدۇ دەپ ئېسىلىپ، ئۇنداقچۇ قىلماڭلار. ئۇنداقچۇ قىلماڭلار. نېمىشقا؟ نېمىشقا، بۇنىڭ سەۋەبى نېمە دېسە، گەپ شۇنىڭ ئەمەستۇر، ھېلەك بولغان، يەنى ھېلەك قىلىپ يوق قىلىۋاتقان سىلىنىڭكى ئالدىڭدىكى كىشىلەرنى، ئۇلارنىڭكى سورىشىنىڭكى كۆپ بولۇشى. سىلىدىن ئۆتكەن ئۈممەتلەر، يەنى نەچچە ئۈممەتلەر، نەچچە پەيغەمبەرلەر ئۆتكەن. مانا مۇشۇ ئۈممەتلەرنىڭكى مۇنقەرز بولۇپ، ئۇ چاغدا يەر شارى يوقاپ كېتىشىنىڭكى مانا ئۇنىڭكى بىر سەۋەبى نېمە؟ ئۇلارنىڭكى سوئالنى جىق قىلىپ، يەنى پايدىسىز بولمىغان يا ئېھتىمال بولغان سوئاللارنى سوراش ئارقىلىق مۇشۇنىڭ بىلەن نېمە بولدى ئاندىن كېيىن؟ مۇشۇنى ھېلەك قىلىۋاتىدۇ. ئۇ سوئال سورىغاندىن سوراۋەرگەندىن كېيىن ھەر بىر ئادەم بىر-بىرى سوراش ئارقىلىق بۇ يەردە پىكىر ئوخشىشىپ كەلمىگەن، بىر-بىرسى ئۇرۇشۇپ، تالىشىپ، ئاندىن ئىككى تەرەپنى نىزا، مۇشۇنداق بۆلگۈنچىلىك سېلىش ئارقىلىق بۇ يەردە ئاندىن كۈچ ئاجىزلىشىپ، شۇنىڭ بىلەن دۈشمەنگە نېمە بولىدۇ؟ يەم بولۇش ئارقىلىق ۋەيرانچىلىق بولغان. ۋەيران، ئۇلارنىڭكى ئۆزىنىڭكى پەيغەمبەرلىرىگە نېمە قىلىش بىلەن؟ قارشى چىقىش بىلەن. مانا ئۇلار ئۆزىنىڭكى پەيغەمبەرلىرىگە نېمە قىلغان؟ قارشى چىقىش ئارقىلىق، مانا پەيغەمبەر مانى قىل، مانى قىلما دېسە ئۇنىماي، ياقا، ھەدىس بىلەن نېمە ئىشىمىز؟ بىز قۇرئاندا يوق تۇرسا، قۇرئان بويىچە ئەمەل قىلىمىز دەپ ئولتۇرۇپ، يەنى ئۇ چاغدا قۇرئان بولمىسىمۇ، لېكىن ئۇنىڭ تەۋرات ياكى ئىنجىل ياكى ئۇنىڭدىن باشقا كىتابلار، مانا پەيغەمبەرلەرگە چۈشكەن بىر نەچچە كىتابلار بار. مانا ئاشۇنى دېسە ياق ئۇنىماي، ياقا بىزگە ئۇ ئادەم ئىشى تۈگىدى. مەسىلەن، ھەممىسى ئوخشايدۇ زادى. ئۇ دەۋردىكى ھازىر ئىنسانلار پىكرى ۋە نېمە جەھەتتە كۇپۇرمۇ ئوخشاش، ھەممىسى ئوخشاش. ئانداق بولغاندىكىن، مانا ئاشۇنداق دەپ تۇرۇۋالغان. ۋە ياقا، ئۇ پەيغەمبەر دېگەن بىزنىڭ ئارىمىزدا تۇرغان مۇنداق بىر ئادەم تۇرسا، ئۇنىڭ گېپىگە نېمىشقا ئۇنايدىكەنمىز دەپ بايلار. مانا بايلار، ئاشۇ ھوقۇق ئىگىلىرى، سىياسەتچىلەرنىڭ ئۆزى ئاساس بۇ يەردە بولىدۇ. ئەمما كەمبەغەل، تۆۋەن تەبىقىدىكى ئىنسانلار ئۇنداقچۇ قىلمايدۇ، ياخشى چىقىدۇ. ئۇلار ئۆزىنىڭكى ھوقۇقىدىن، ئۆزىنىڭكى كىبىرلىكىنى تۇتۇپ، ئاشۇنداق قىلىپ قالغان، بۇ پەيغەمبەر گېپى ئۇنىمايۋاتىدۇ. ئۇنىماي ئاشۇنداق قارشى چىقىدۇ. مانا مۇشۇ ئىش شۇنىڭ بىلەن شۇ ئىلگەركى ئۆتكەن كىشىلەرنىڭكى ئۆزىنى تارىخ سەھنىسىدىن ۋەيران قىلىۋاتقان. ئۇنى چۈشۈرۈۋاتقان. بىز مانا مۇشۇ ھەدىسقا قارىساق، مۇشۇ ھەدىسقا قارىساق، بىزنىڭكى بۇرۇندىن ئۆتكەن ئىمپېراتور ۋە ئىمپېرىيە ۋە ئۇنىڭدىن باشقا مانا خاندانلىق قۇرغان، مانا مۇشۇ ئەجدادلىرىمىزغا قاراپ باقساق، بۇنىڭكى ۋەيران بولۇش، يوقىلىشتىكى سەۋەبى نېمە؟ مانا مۇشۇ. ئۆز ئىچىدە بىكار تۇرماي ئۇششاق گەپنى سوراش، ئاشۇ ئىختىلاپ قىلىشىپ، پايدىسىز گەپنى. ھېلى ئانى دەپ، ھېلى مانىسى ئۇنى جاۋاب بېرىمەن دەپ، ئاندىن كېيىن ئىختىلاپ قىلىش. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردىكى بولغان باش قومانداننىڭ گېپىگە ئۇنىماي، ۋاي ياقا نېمە قىلىمىز دەپ ئۆزىنىڭ شەخسىي ياكى ھەر خىل نېمە جەھىتىدىن ياكى خىيانەت قىلىش جەھىتىدىن مۇشۇنداق بولغانلىق سەۋەبىدىن ۋەيرانچىلىق بولۇپ كەتكەن. ۋەيران بولۇپ، بۇنىڭكى نەتىجىسى بىزدە شۇ كۆرۈلۈۋاتىدۇ يەنى. بىز مۇشۇنداق بولۇپ قالدۇق مانا. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانداق بولغاندىكىن قاچانكى مەن توسسام مەن سىلىنى، بىردە بىر شەيئىدىن نېمە قىپتىمەن؟ توسۇپتىمەن. ئۇنىچۇ مەن قىلماڭلار، ما بولمايدۇ دەپتىمەن. دېگەن بولسا، ئۇنىڭدىن يىراق بولۇڭلار. ھەرگىزچۇ يېقىنغا كەلمەڭلار، يىراق بولۇڭلار. قىلىشقا ئاياغدا تۇرسۇن، يېقىنمۇ كېلىپ قالماڭلار. قاچانكى مەن سىلىنى بىردە بىر شەيگە بۇيرۇغان بولسام، ئۇنى سىلەر كۈچۈڭلار يەتكەن مىقداردا قىلىڭلار. مانا بۇ يەردە ئاجايىپ نېمە؟ مەن بۇيرۇغان نەرسە ئاپتوماتىك دەرھال توختايسىز. ئەمما بۇيرۇغان نەرسە، توسقان نەرسىنى. ئەمما بۇيرۇغان نەرسە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى كۈچىڭىز يەتكەن نەرسىگە مىقداردا قىلىسىز ئۇنى. بۇ بۇنداق، ئۇنىمۇ ئاپتوماتىك قىلىسەن دېمىدى. كۈچۈڭ يەتكەن قەدەر نېمە قىلىسىلەر ئۇنى قىلىڭلار، دەپ يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ ھەدىسىچۇ، مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. مانا مۇشۇ ھەدىسى چىقىپ تۇرىدىكەن. نېمە چىقىدۇ؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى ئەكەلگەن نەرسىنىڭكى ئۆزىگە مانا ئەمەل قىلىپ، توسقان نەرسىنىڭكى ئۆزىدىن يېنىپ، مانا مۇشۇ بۇيرۇقنى مۇھاپىزەت قىلىشىمىزنىڭكى ئۆزى ھەر بىر مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايالنىڭ ئۆزى چوڭ-كىچىك ھەممىسىنىڭ گەدىنىگە نېمە پەرز. مانا پەيغەمبەر مانا مۇشۇنداقچۇ نېمە قىلدى؟ مانا ئۆزىنىڭكى مۇشۇ ھەدىسىدا مۇتتەپەقۇن ئەلەيھى بولغان سەھىھ بۇخارىي ۋە سەھىھ مۇسلىمدا رىۋايەت قىلغان ھەدىس دېدى. ئانداق بولغاندىكىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىنى نېمە قىلىشىمىز كېرەككەن؟ مۇھاپىزەت قىلىشىمىزچۇ كېرەككەن. بۇ مەن مۇئمىن، مەن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ گەدىنىگە نېمە ئۇ؟ بۇ ۋاجىپ. ئەگەر مەن مۇھاپىزەت قىلمايمىز دېسەك، قانداق بولىدۇ؟ مۇھاپىزەت قىلمايمىز دەپ، ھازىرقىدەك ئاشۇنداق ھەدىس بىلەن ئىشىمىز يوق، سۈننەتتىن كارىمىز يوق، قۇرئان يەردە دېسەك، دەرھال بۆلۈنۈش چىقىدۇ. بۆلۈنۈش چىققاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ بىرلىكتىن ئىبارەت بولغان بۇ كۈچ ئازلايدۇ. ئازلاپ ھەم ئاجىزلىشىدۇ. ئاجىزلاشقاندىن كېيىن ئاندىن كېيىن دۈشمەن بۇ يەردە پايدىلىنىدۇ. دۈشمەن پايدىلانغاندىن كېيىن يا ئۇنى قاچىقىۋالىدۇ، يا بۇنى قاچىقىۋالىدۇ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى يەنە بىر تەرەپكە ئىشقا سالىدۇ. ياكى بولمايدۇ، ئۆزىنىڭ كۈچىنى بىراقلا باستۇرۇپ ئەكىرىپ، شۇنىڭ بىلەن ئىككى تەرەپ بېسىم بىر يەرنى باسىدۇ ئالدى بىلەن دۈشمەن. ئۇ ما تەرەپ قوشۇلدى، ھە، ئۇنى يوقاتتى دەپ. ئۇنى بۇنىڭغىمۇ كېلىدۇ. شۇڭا ھەيران بولىدىغان ئىش. مانا بۇ ئىشنىڭكى ئۆزى مانا مۇشۇ تەرەپكە ئاپىرىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇنداق بىر ئېچىنىشلىق ئەھۋالغا ئاپارغان يەرنىڭكى ئۆزى، ئاپارغان ئىشنىڭكى ئۆزىنى قىلىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە؟ ھارام. ئانداق بولغاندىكىن، سۈننەتكە ئەمەل قىلمايمەن، سۈننەت بىلەن ئىشىم يوق دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا شۇ ئېتىقاد بولۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ خاتا. يەنى ھارام دەيلى ئەمدى، تۈپتىن خاتا. ئىككىنچى ھەدىس. ئەبى نەجىل ئىرباز بىن سارىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئەل ئىرباز رازىياللاھۇ تائالا ئەنھۇ ۋەز ئوقۇدى، ۋەز ئېيتتى. يەنى ۋەز، يەنى تەبلىغ قىلدى بىزگە. يەنى ۋەز ئېيتتى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ۋەزنىكى ناھايىتى يېتەرلىك. ھەر تەرەپتىن، ۋايىغا يەتكۈزۈۋاتقان بىر ۋەز ئېيتىش تەرىقىسىدە بىر ۋەز ئېيتتى بىر كۈنى دەيدۇ. ۋەز ئېيتىپ، شۇنىڭدا قانداق بولدى؟ ئاجايىپ بەك تاز مۇبالىغ، تاز يېتەرلىك، ھەممە تەرەپتىن يېتەرلىك دەرىجىدە بىر ئىشتا تەبلىغچى قىلىۋاتتى. قىلىۋاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن قورقۇپ كەتتى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېيتقان ئاشۇ ۋەز ئۆزىدىن كىشىلەرنىڭ قەلبى نېمە قىلىپ كەتتى؟ تىترەپ كەتتى. قورقۇپ، ئاشۇ دېگەن گەپنى شۇنداق تەسىر قىلىپ، ھەممىسى مۇشۇنداق بولۇپ كەتتى. ۋە ئېقىپ كەتتى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن بۇ ۋەزىدىن ئىنسانلارنىڭ كۆزىچۇ ياش ئېقىپ كەتتى. ھەممىسى كۆزى تارام-تارام ياش چىقىپ، مۇشۇ قەلبى بولسا، مەن ئاللادا قانداق بولا؟ مەن قىلالماپتىمەن، بۇنىڭ ئاقىۋىتى قانداق بولا دەپ ئۆزىنىڭكى ئاشۇ ئۆزىنى قورقۇپ، مەن مۇشۇنداق ئەھۋاللارچۇ بولۇپ كەتتى. يەنى دېمەك، تەبلىغ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. مەن بۇ ئۈچۈن مۇشۇنداق قىلىش كېرەك. ناھايىتى كەسكىن، ناھايىتى روھلۇق، ئىنسانلارغا رەسمىي تەسىر قىلغۇدەك دەرىجىدىچۇ، ما قەلبتىن چىقىپ، ئا قەلبكە يەتكۈدەك دەرىجىدە قىلىش كېرەك. بۇنىڭ ئۈچۈن نېمە بولۇشى كېرەك؟ سۈنئىي بولماسلىقى كېرەك. ئۇ ئادەمنىڭ ئۆزى رەسمىي تەقۋا، مۇتتەقى، سالىھ بولۇشى كېرەك. ھارامدىن ساقلانغان بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ گەپنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى پاكىز يەردە چىققاندىن كېيىن قەلبىدىن چىقىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قەلب چىققاندىن كېيىن ئىنسانلارنىڭكى قەلبىگە يېتىدۇ. بولمىسىچۇ؟ ئۇ ھەرقانچە ئەدەبىيات شەكلى شۇنداق چىرايلىق گەپ قىلىپ، ئاشۇنداق ياساپ قىلىپ بەرسەكمۇ، بۇ ئادەم ھېچ تەسىر قىلمايدۇ، بۇ ھازىرقى دەۋردىكىدەك. شۇ بىلەن ما گەپنى ئاڭلاپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گېپىنى ئاڭلاپ، ئاجايىپ بىر مۇبالىغە شەكىلدە، شۇنداق بىر تەبلىغ قىلىۋاتقاندىن كېيىن، ھەممە ئادەم قورقۇپ، ئاشۇ يۈكلىنىپ، يۈكلىنىپ، ھەممىسىنىڭ كۆزى يىغلاپ، ئاشتاق ياش چىقىپ، ئاشتاق كەتكەن دېدۇق دەيدۇ بىز ئۆز ئىچىمىزدە. دېدۇق بىز، ئاندىن كېيىن، يا رەسۇلۇللا، گوياكى ما ۋەزنىڭ ئۆزى مەۋزىئەتۇ مۇۋەددىئىن. بىز بىلەن بىر خوشلاشقۇچى ئادەمنىڭكى بىر ۋەزدەك قىلىدۇ. ئەمدى ۋەزدەك قىلىدۇ، بىز شۇنداق بولۇپ قالدۇق. سىلەر ما تەبلىغنى دەپتىلەر. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى بۇنىڭدىن كېيىن ئۆلۈپ كېتىدىغان ئوخشايدۇ. مۇشۇ ئۆلۈپ كېتىشنىڭ ئالدىدا بىر ئادەم ئۆزىدىكى بارلىق نەرسىنى، ئەڭ مۇھىم، مۇھىم بولغان نەرسىنى دەيتتى. مانا بۇ سىلىنىڭكى قىلغان تەبلىغ شۇنداق. ئانداق بولغاندىكىن ھازىر سىلەر بىزدىن ئايرىلىپ كېتىدىغان ئوخشىماملا؟ ئۆلۈپ كېتىدىغان ئوخشىماملا؟ بىز مۇشۇنداق گۇمان قىلىپ قالدۇق. بىز بىلەن خوشلاشقاندەك مۇشۇنداق، مۇشۇ ھالەتكە كېلىپ قالدۇق سىلىنىڭكى. ئانداق بولغاندىن كېيىن بىز ۋەسىيەت قىلسىلا. ئەمدى سىز ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇنىڭدىن كېيىن كۆرۈشەلمەيمىز. ھە، ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر ۋەسىيەت قىلسا ئۇنداق بولسا بىزگە. ئەڭ ۋەسىيەت دېگەن نېمە؟ ئەڭ مۇھىم نەرسىنى ئۇ ئادەم ھاياتنىڭكى ئاخىرىدا ئاندىن كېيىن، ۋاي بالىلىرىم ئانى قىلىڭلار، مانى قىلىڭلار، مەن مۇنداق بولدۇم، ئانى بولدۇم، مانى بېرىۋەتتىڭلار دەيدىغان گەپ. چۈنكى ئەمدى ئىشىم تۈگىدى، ئەمدى بۇ دۇنيادا كەلمەيمەن، ئۇ دۇنياغا كېتىپ قالىمەن دېگەن ۋەسىيەت شۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بىزگە ئاشۇنداق بىر ۋەسىيەت قىلىپ بەرسە ئەمىسە ئۇنداق بولسا. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دېدى؟ ئۇسىكۇم بىتەقۋاللاھ ۋەسسائەتى ۋەسسەمئى ۋەتتائەتى. ۋەئىن تەئەممەرە ئەلەيكۇم ئەبدۇن ھەبەشىيۇن. دېدى. مەن سىلىگە بىرىنچى بولۇپ ئاللاغا تەقۋا بولۇشقا بۇيرۇيمەن. بۇ ئەڭ مۇھىم. ھەر قانداق مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى بىرىنچى بولۇپ قىلىدىغان ئىشى نېمە؟ تەقۋا بولۇش. بۇ تەقۋا دېگەن نېمە؟ مانا نەچچە قېتىم دەپ ئۆتۈلدى. يەنى ئاللانىڭكى ئازابىنى ئۆزىگە كېلىپ قېلىشتىن ساقلاش، مۇداپىئە قىلىش، قوغداش. بۇ قوغداش نېمە بىلەن بولىدۇ؟ ئاللانىڭكى ئەمر پەرمانلىرىنى قىلىش، مانا ئاللانىڭكى توسقان مەنھىي ئىشلىرىنىڭكى ھارام بولغان، گۇناھ بولغان ئىشتىن ئۆزىنىچۇ ساقلاش. مانا بۇ نەرسىنىڭ ئۆزى ئاللانىڭكى ئازاب كېلىدىغان، ئەگەر ما بەندىگە ئازاب كېلىپ قالسا، بۇ نېمە قالدى؟ توسۇپ قالىدۇ ما نەرسە. مانا مۇشۇ بۇيرۇقنى ئەمەل قىلىش، نەھىيسىنى يېنىش. ئانداق بولغاندىكىن مۇشتاقچۇ قىلىڭلار، مەن بۇيرۇغان ئىشنى قىلىڭلار، توسقان ئىشنىچۇ، ئۇنىڭدىنچۇ يېنىڭلار. مۇشتاق قىلساڭلار، مېنىڭكى كېلىدىغان غەزىپىم ما توسۇپ قالىدۇ، سىلىگىچۇ كەلمەيدۇ. بۇ نېمە بولىدۇ؟ سىز مۇشۇ ئىشنى قىلىڭلار دېدى. بۇ بىر نېمە؟ ئومۇمىي بىر گەپ. ئاجايىپ ھېلىقى. ئۆزى تەقۋاللا دېگەن بىلەن، يەنى ئىككى ئېغىز مۇزاپ-مۇزاپلار سۆز بولغان بىلەن، ئەمدى يۇقىرىدىكى نېمە بىلەن مۇتەئەللىق، يەنى بىر جۈملە، بىر سۆز. ئانداق بولغاندىكىن بۇنىڭ مەنىسى شۇنداق. مۇشتاقچۇ مۇشۇنى ۋەسىيەت قىلىمەن. ھەر قانداق ئىشتا تەقۋا بولۇڭلار، سۈنئىي بولماڭلار. ئۇنداق دورىمۇ گەشتىكچۇ بولماڭلار. دەپ يەنە بولۇپمۇ سىلىگە ۋەسىيەت قىلىمەنكى، گەپنى ئاڭلاشقا ۋە بويسۇنۇشقا نېمە قىلىمەن؟ ۋەسىيەت قىلىمەن. بۇ ئىككى ئىشنىچۇ ۋەسىيەت قىلىمەن. بىرسى تەقۋا بولىسىلەر. تەقۋا بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاللا مانا بۇيرۇپتۇ، مانا توسۇپتۇ دەپ ئۇنى قىلىپ، ئەمدى ئاخىرەت كېلىدىغان ئازابنىڭكى ئۆزىدىن سىلىنى قوغدىدىڭلار. ئەمما ما دۇنيادىچۇ، دۇنيادا سىلىگە جەزمەن بىر مەسئۇل، بىر باشلىق، بىر رەئىس دۆلەتنىڭكى نېمىسى بولۇشى كېرەك. بۇنىڭغا قارىتا سىلىنىڭكى، ئاخىرەتنىڭكى ئۆزىدە مانا بەخت-سائادەت، تۇرمۇشقا ئېرىشىش ئۈچۈن جەننەتكە كىرىشكە تەقۋا بولۇش لازىم. ما دۇنيادىچۇ، دۇنيادا سىلىنىڭكى بەخت-سائادەت، تۇرمۇش مۇشۇنداق بولۇش ئۈچۈن سىلىگە نېمە لازىم؟ باشلىق لازىم، بىرلىك لازىم، جامائەت لازىم. ئانداق بولغاندىكىن، سىلى ما ئىشىمىزدىكى ئۆزى ئوبدان بولسۇن، مەقسەتكە يەتسۇن، بىزمۇ خاتىرجەم ياشايلى باشقا مىللەتتەك دەيدىغان دۇنيالىق مۇنداق خار، زەبۇن بۇنداق بىر ئىش شۇ كەلمىسۇن دېسەڭلار، قانداق قىلىڭلار؟ سىلىگە مەسئۇل بولغان، باشلىق بولغان كىشىنىڭكى ئۆزىنىڭكى گېپىنى شۇ ئاڭلاڭلار. سەم، ئۇنى ئاڭلاڭلار. يەنە بىرسى شۇ ئاڭلاپلا قويۇۋاقتى ئەمەس. نېمە دېگەن بولسا شۇ گەپكە، ئۇ ئەمىرنىڭ گېپىگە نېمە قىلىڭلار؟ باشلىقنىڭ گېپىگە بويسۇنۇڭلار. مانا مۇشۇنداق قىلساڭلار، سىلىنىڭكى نېمە بولىدۇ؟ ما دۇنيالىقىڭلار ياخشى بولىدۇ. ئەگەر ئۇ ئادەمگە نېمە قىلماپسىلەر، گېپىنى ئاڭلىماپسىلەر. ئۇ ئادەمنىڭ گېپىنى شۇ ئۇنىماپسىلەر. ئۇنىمىساڭ نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاجىزسەن. بۆلگۈنچىلىك، ئىتتىپاقسىزلىك، بۇزغۇنچىلىق، مانا مۇشۇ ئارقىلىق پارچىلاشتىن ئىبارەت ئىش بولغان بولىدۇ. بىر نەرسە بۇزۇلدى، پارچىلىدى، مانا بۆلۈنۈپ كەتتى دېگەن گەپ، ئىككى پارچە بولۇپ كەتتى دېگەن گەپ، بۇرۇن بىر بولسا كۈچلۈك بولىدۇ. مۇنداق بولغان ئاجىزلىپ كەتتى دېگەن گەپ، يەنى ئاجىزلىپ كەتسە، يوقاپ كېتىسەن. بۇ دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن، وإن تأمر دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، وإن تأمر عليكم عبد حبشي. ۋە ئەگەر چەندىكى سىلىگە ھەبەشقا، يەنى قارا تەنلىككە مەنسۇپ بولغان، يەنى ئېفىئوپىيەلىككە مەنسۇپ بولغان بىر قۇلنىڭكى ئۆزى ئەمىر بولسىمۇ، باشلىق بولسىمۇ، شۇ ئادەمنىڭ گېپىنى ئاڭلايسىلەر ۋە شۇ ئادەمگىچۇ بويسۇنىسىلەر. مەن شۇنى ۋەسىيەت قىلىمەن دېدى. خوش، ئۇنداق بولسا بىزچۇ؟ يەنى بىزنىڭ ئۇيغۇر جەمئىيىتىگە مۇشۇ سېلىپ باقايلى، مۇشۇ ھەدىس، بىزنىڭ قانۇن ھەممە يەرگە يېتىدۇ. ئەمدى خوش، بىز تەقۋا بولدۇقمۇ؟ پەيغەمبەر ۋەسىيەت قىپتۇ ئەمدى. ئەگەر ئايەت شۇ ۋىدالاشقان بولسا مۇشۇ دەيتتى ئەمدى. سەزا شەكىلدە بولغان بولدى. ئىككىنچىسى، گېپىنى ئاڭلاش مەسئۇللارنىڭكى ۋە ئۇنىڭغا بويسۇنۇش. بۇ بارمۇ؟ بارمۇ يوقمۇ؟ ھەممىمىز بۇنى ئويلاپ بېقىش كېرەك. ھازىرقى بىزنىڭكى بولۇپمۇ چەت ئەلدىكى ھاياتىمىزغا قاراپ باقساق، زادى ھەر تەرەپ پارچە-پارچە، قۇمدەك بولۇپ كېتىكلىك. دېموكرات يول بىلەن داۋايىمىزنى داۋاملاشتۇرىدىغان دېگەن تەرەپمۇ شۇنداق. ما ئىسلامنى ئاساس قىلىۋاتقان، قۇرئان ھەدىس بويىچە ئەمەل قىلىش ئارقىلىق بىز بۇ داۋانى داۋاملاشتۇرۇپ، مانا ۋەتىنىمىزنى رەسمىي مۇستەقىل قىلىپ، مانا ئىسلامىي جۇمھۇرىيەتنى سابىت داموللامنىڭكى ۋە ئېلىخان تۆرەمنىڭكى، مانا بۇ ھاكىمىيىتىنى مانا شۇنىڭغا ۋارىس قىلىمەن دەۋاتقان تەرەپلەرنىڭ ئۆزى. ھەتتا قۇرئان ھەدىسنى ئوقۇپ، ئۆمۈر بويى تالىپ بولۇپ، مەن شۇ بويىچە ئىش قىلىمەن دەپ، شۇ بويىچە تەبلىغ قىلىۋاتقان كىشىلەرنىڭكى ئەھۋالى شۇ. بۇمۇ ناھايىتى ئېچىنىشلىق. پارچىمۇ پارچە، پارام-پاران، مۇشۇنداق قۇمدەك توزۇلۇپ، مۇشۇنداقچۇ بوپ كەتتۇق. ئانداق بولغاندىكىن ئاللانىڭ رەھمىتى بۇ يەرگە كېلەمدۇ؟ ئاللا نېمە دەيدۇ؟ ئاللا شۇنداق دەيدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە، يەدۇللاھى مەئەل جامائە. ئاللانىڭ ياردىمى شەخسىيگە بولمايدۇ. مانا ئېنىق بىر قىلىشقا، جامائەتكە بولىدۇ. مۇشۇنداق جامائەتلىشىش، توپلىشىش ئارقىلىق ئاندىن بىر ئىشنى قىلىدۇ، ئۇنىڭ باشلىقى بولىدۇ، ئۇنىڭكى مەسئۇلى بولىدۇ، ئۇنىڭ گېپىگە ماقۇل دەيسىز، ئۇنىڭ گېپىنى ھە دەيسىز، بويسۇنسىز، ئاندىن كېيىن ئاللانىڭ ياردىمى بۇنىڭغا كېلىدۇ. ھەرگىز تارىختا شەخسىي كەلمەيدۇ، شەخسىيەتچى، مەنمەنچى، جەمئىيەتتىن، جامائەتتىن ئايرىلىپ چىققان بۆلگۈنچىلەرگە ھېچقانداق رەھمەت يوق. ئۇ پۈتۈنلەي نېمە ئۇ؟ ئۇ مىكروب. ئۇ جامائەتنىڭكى مۇستەقىللىق ۋە ھەرىكەتنىڭكى مىكروبى ئۇ. ھېچقانداق پايدىسى يوق. ئۇ دەيدۇ ئۆزى، مەن ئارام بۇ، مەن ئالىم بولۇپ كەتكەن، يا مۇنداق بولۇپ كەتكەن، مەن ئالىم، ئۆزۈم خىزمەت. ئەي، ئۇ خىزمەت خىزمەت ئەمەس ئۇ. بۇ ئاندىن كېيىن كەلگۈسىدىكى يەنە بىر ئەۋلادنى شۇنداق ۋەيران قىلىۋاتىسەن. شۇ ئارقىلىق بىزنىڭ مۇستەقىللىقىمىزنى كەينىگە سۈرۈپ، ئاندىن كېيىن تېخىمۇ ۋەيران بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ۋەيرانسىز بولغاندىن كېيىن ئاندىن دىنسىزلاشتۇرۇش، ۋەتەنسىزلاشتۇرۇش ئىبارەت بولغان بۇ ئىشقا سەۋەب بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ۋە ئىن تەئەممەرە ئەلەيكۇم ئەبدۇن ھەبەشىيۇن» دېگەن بۇ ماھال بىر ئىش، بۇنى تەمسىل قىلدى. يەنى بىر قۇلنىڭكى ئۆزىنىڭكى پادىشاھ بولۇشى ھەرگىز مۇمكىن ئەمەس. ھەر قانداق قۇل دېگەن نېمە؟ قۇل. قۇل دېگەن بىر ئادەمنىڭكى قۇلى. ئۇ ئادەم، ئۇ قۇلنىڭ ئۆزى قانداق قىلسا مەيلى. ئۇرامدۇ، تىللامدۇ، مەنپەئەت ئالامدۇ، خوتۇن قىلامدۇ، ئەر، ئايال بولسا، ساتامدۇ، ئۇنىڭ ئۆزىنىڭ ئىشى. بۇنى ھېچقانداق ئۇنىڭ ئالدىدا مەن ئانداق قىلىمەن يا قىلىمەن ھەققى يوق. قۇل دېگەن ئاشۇ ئېشەكتەك نەرسىغۇ، ئەمدى ئېشەكنى قانداق قىلساق مەيلى. بىز ھايداۋاتقان ماشىنىدەكلا بىر نېمە. ئانداق بولغاندا بۇنداق بىر ئادەمنىكى، يەنى باشلىق بولۇش بولامدا؟ بولمايدۇ. يەنى دېمەك، سىلىگە مۇشۇنداق بولمايدىغان بىر ئىش، مۇشۇنداق پادىشاھ بولۇپ مەسئۇل بولۇپ قالسىمۇ، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ سىلىگە مەسئۇل بولغان كىشىنىڭكى گېپىنى ۋە سۆزىنى ئاڭلاڭلار. نېمە دېسىچۇ ماقۇل دەڭلار. بىرلىك بولۇڭلار، ئىتتىپاقچى بولۇڭلار. شۇنىڭ ئەتراپىغا ئۇيۇشۇڭلار دەيدۇ. بۇ نېمە؟ ئىسلامنى ئاساس قىلغان، قۇرئانى كەرىمنى، ھەدىسى رەسۇلۇللانى ئاساس قىلغان بىر ئىدېئولوگىيە بولغان، ئىدېئولوگىيە جامائەت بولغان بولسا، شۇ يەرگە نېمە قىلىڭ؟ بۇ مۇسۇلمانلارغا خىتاب ماۋۇ ئەمدى. ئەگەر مەن مۇسۇلمان ئەمەس، مەن نېمىكى، قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان ئىدېئولوگىيە مېنىڭكى، دېموكراتىيە نېمە دېگەن بولسا، ئۇ ئۆزىنىڭ ئىشى. ئۇ ئۆزى شۇنداق قىلامدۇ، ئۆزى توغرا دەپ قىپتۇ، بۇ سىناق دۇنياسى بولغاندىكىن، ھە، ئۆزى ئالدىنىپ قىپتۇ، ھە، مەيلى ئۇنى. بىز مانا مۇئمىن مۇسۇلمانلار تەرىپىدىن دەۋاتىمىز ئەمدى. ئەمدى قۇلنىڭ ئىچىدە يەنە تېخىمۇ پەس قۇل قاۋۇ قارا تەنلىك. يەنى ئىنسانلارنىڭ چۈشەنچىسىدە. بولمىسا ھەممىسى بىر ئىنسان. لېكىن جەمئىيەت ئۇنداق دەپ قارىمايدۇ. مانا مۇشۇ قارا تەنلىكتە، ئاق تەنلىك قۇل دېگەن ئۇنىڭدىن نەچچە ھەسسە باھالىق، قىممەت، ئاشۇنداق بولىدۇ. يەنى دېمەك، ئەڭ كۆزگە ئىلمايدىغان، يەنى جەمئىيەتنىڭ ئۆزى ئاستىن ئۈستۈن بولۇپ كېتىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىن بىر ئادەم چىقىپ، يەنى ئاشۇ قۇلدەك بىر ئادەم چىقىپ، سىلى ناھايىتى پەس كۆرىدىغان، ئاشۇنداق بىر مەسئۇل بولۇپ قالغان بولسا، ئۇ بۇ مانداقتى، مۇنداقتى دېمەي، سىز ئۇنىڭ گېپىگە نېمە قىلىشىڭىز لازىم؟ مانا ئاڭلىشىڭىز لازىم. ئۇ ئادەم نېمە دېگەن بولسا، ئۇ چاغدا ئۇ گېپىگە بويسۇنۇش لازىم. مەن شۇنى تېخىمۇ ۋەسىيەت قىلىمەن. چۈنكى سىلىنىڭكى دۇنيالىقىنىڭ بەخت سائادىتى مۇشۇنىڭغا باغلىق دەيدۇ. ئاخىرەتچۇ؟ تەقۋالىققا باغلىق. ئىككىسىنى ئوتتۇرىغا قويۇش ۋەسىيەت شۇ بۇ. يەنە دەپ پەيغەمبەر يەنە مۇشۇ، يەنە ئاڭلاش ۋە بويسۇنۇش مەسىلىسىنى توختىتىپ، يەنە جەزمەن شەن بىر كىشىكى ھايات تۇرمۇش كۆچۈرسە، ئۇ كىشى سىلىنىڭ ئىچىڭدىن. ئەمدى مەن ئۆلۈپ كېتىمەن. مەندىن كېيىن يەنە ھايات كۆچۈرۈپ مۇشۇنداق قىلغان بولسا، بەس جەزمەن كۆرىدۇ ئۇ ئادەم، ناھايىتى جىق ئىختىلاپنى كۆرىدۇ. ئەمدى بۇ ھەدىستىكى كۇمنىكى خىتابى ساھابىلارغا. ساھابىدىن كېيىن تابىئىنلارغا. مانا مۇشۇ بولۇشى مۇمكىن. ئاندىن ئۇ ئەمەلىيەتتە شۇنداق ئىختىلاپ بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن ئىختىلاپ بولۇپ، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ زامانىدا ئەنە ئەھلى رىددەت دېگەن كىشىلەر دىندىن يېنىپ كەتتى. بىر مۇنچە قەبىلىلەر. ناھايىتى جىق. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا كەلگەن ۋاقتى ئۆزىدە ئومۇميۈزلۈك بىر قاتار ياخشىلانسىمۇ، لېكىن ئوسمان رەزىياللاھۇ تائالانىڭ زامانى كەلگەن ۋاقتى ئۆزىدە مانا ھەر تەرەپتىن پىرقىلار چىقىپ، ئاخىرىدا ئوسمان رەزىياللاھۇ شېھىت قىلىۋەتتى. مانا شېھىت قىلىشى بىلەن ئاندىن كېيىن تەرەپ-تەرەپتىن سىياسىي ئىختىلاپ، ئېتىقادىي، مەزھەپ، ھەر خىل ئىختىلاپ شۇ يەردە بۆلۈنۈش، ئاشۇ رەسمىي، مانا ئاشۇ ھېلىقى يېرىنىڭكى كۆنەلگىسىنى ئاشۇ ياغا شۇنداق تىقىپلا ئۇنى شۇنداق توزۇۋاتقاندەك، قوزغاپ چىقىرىۋاتقاندەك ئىختىلاپلار شۇ چاغدا باشلاندى. مانا ئەمەلىيەت شۇ بولدى. ئۇنداق بولغاندىكىن نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا مۆجىزىدە مانا. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، شۇنداق ئىش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، فەئەلەيكۇم بىسۇننەتى. ئاندىن ئۇنى شۇ چاغنىڭ ئۆزىدە سىلەر مېنىڭ سۈننىتىمگە، مېنىڭ يولۇمغا نېمە قىلىڭلار؟ يولۇمنى تۇتۇڭلار. سۈننەت، ئۇ قاۋۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلىنغان، سەھىھ دەپ قارالغان، مۇھەددىس ئالىملار مۇئەييەنلەشتۈرۈپ سەھىھ دەپ قارالغان. ئاشۇ ھەدىسنىڭكى ئۆزىگە نېمە قىلىڭلار؟ ئۇ مېنىڭ سۈننىتىم بولدى، يولۇم بولدى، شۇنىڭغا شۇ ئەگىشىڭلار. يەنى بۇ. ئەمدى بۇ سۈننىتىمگە نېمە قىلىڭلار؟ ئەگىشىڭلار. ئاندىن ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سۈننىتىمگە ئەگىشىڭلار دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى ھايات ۋاقتىغۇ ساھابىلەر ئۆزى نېمە قىلىدۇ؟ ساھابىنىڭ ۋاقتىدا ئۆزى نېمە قىلىدۇ؟ ئەمما ئۇنىڭدىن كېيىنلەرگىچۇ؟ يەنى بىزگە. بىز نېمىگە؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى، يەنى بىز خىتاب. سۈننەت قارايمىز. ۋە يەنە خۇلەپائى راشىدلارنىڭكى يولىغا نېمە قىلىڭلار؟ ئەگىشىڭلار. شۇنى تۇتۇڭلار. خۇلەپا، يەنى خەلىپىلەر بولىدۇ، مەن ئۆلۈپ كەتمەن، مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن مېنىڭ ئورنۇمغا نائىب بولىدىغان، مېنىڭكى ئورنۇمغا ۋاكالىتەن مېنى باشقۇرىدىغان خەلىپىلەر بولىدۇكى، ئۇنى خەلىپىلىك ئورۇنباسار دېگەن گەپ. مانا مۇشۇ كىشىلەركى ئۇ نېمە؟ راشىد. مانا توغرا يولنى تاپقان، توغرا بويىچە ھۆكۈم سۈرگەن مانا شۇنداق بىر كىشىلەر باركى، ئۇلار نېمە؟ مەھدىيين. ئۇلار ھىدايەت قىلىنغان. ئاللا تائالا تەرىپىدىن مانا ئۇلارنى نېمە قىلغان؟ ھەق يولغا ھىدايەت قىلىنغان. مۇنداق كىشىلەر. ئۆزى ھىدايەت بىلەن ھىدايەت قىلغان. ئاللا نېمە دەيدۇ؟ مانا مۇشۇ تۆت خەلىپىلەرنىڭكى ھەممىسى خەلىپە بولۇشنىڭكى جەريانىغا قاراپ باقساق، مەن بولمايمەن دېسىمۇ ئۇنىماي. قالغان جامائەتنىڭ ھەممىسى بەيئەت بېرىپ، شۇ ئارقىلىق سەن ياخشى بىزنىڭكى دەپ، ئاشۇ يەردە نېمە قىلغان؟ مانا بۇ نېمە بولغانتى؟ مانا بەيئەت قىلىش ئارقىلىق خەلىپە بولغانتى. يەنى يۇقىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىگە ئاساسەن ئوقۇدۇققۇ. بىر ئادەم ئۆزى تەلەپ قىلىپ، مەن باشلىق بولدۇم دېسە، بولىمەن دەپ تەلەپ قىلىپ ئېلىۋالغان بولسا، ئۆزىگە تاپشۇرۇپ قويىدۇ. ئەگەر مەن ئۇنىمايمەن، بولمايمەن دەپ، خەق ئاشۇنداق مېنى مەجبۇرلاپ ئاشۇنداق قىلىپ قويغان بولسا، ئۇنىڭغا ئاللا ياردەم بېرىدۇ، پېرىشتىلەرنى توختىتىپ قويىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىس بار. مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مانا ئۇنى ئۇنىمىسىمۇ، ئاشۇ جامائەت ئاشۇ يەردىكى ساھابىنىڭ ئۆزى بىرلىككە كېلىپ، ئاشۇنداق بەركەتكەن بولغاندىكىن، بۇ نېمە بولغان بولدى؟ ئاللا تائالا تەرەپتىن، يەنى قائىدىلەر ھەممىسى توغرا. ھىدايەت قىلغان نېمىلەر بولدى؟ خەلىپىلەرچۇ بولدى. مانا مۇشۇ يوللارغا نېمە قىلىڭلار؟ تۇتۇڭلار. مانا بۇ يول قاۋۇ؟ بۇ يول ئەھلى سۈننە ۋەل جامائە. مانا بۇ شىئەگە قارىساق، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى غەيرىگە قارىساق، شىئە ۋە ھاكازا، مانا بەت مەزھەپكە نېمە قىلساق، مانا بۇلار سۈننەتكە ئۇنىمايدۇ. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان سۈننەت، سەھىھ بۇخارى، سەھىھ مۇسلىمغا ئۇنىمايدۇ بۇ شىئەلەر. ئۇنىماي، ئاندىن كېيىن تۆت خەلىپىنى ھەم ئۇنىمايدۇ، تىللايدۇ. يەنى ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئوسمان ھەممىنى تىللاپ، مۇشۇنداق بىز ئۇنى بىزار، بىزار دەپ ئاشۇنداق ۋارقىراپ، ئاشۇنداق قىلىدۇ. مانا بۇ نېمە؟ ئازغۇنلۇقنىڭكى نېمىسى ئۇ؟ بىر بەلگىسى. بىز ئەھلى سۈننەتچۇ ئۇنداقچۇ دېمەيمىز. يەنە دەيدۇ، ئاخىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە داۋاملاشتۇرۇپ، ئەززۇ ئەلەيھا بىننەۋاجىزى. سىلەر مانا بۇ سۈننەتكە، مېنىڭ سۈننىتىم ۋە خۇلەپا راشىدلارنىڭكى سۈننىتىگە. ئەمدى خۇلەپا راشىد دېگەن، بۇ ھەممىمىزگە مەلۇم تۆت دانە خەلىپە بار. ئۆمەر، نېمە، ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇم. يەنە بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز خۇلەپا خامىس. بەشىنچىسى مۇشۇنداق، بۇمۇ خۇلەپا دەپ ئاتىلىدۇ دەپ ئاشتاقچۇ قارىغان. ئەمدى ئۇلاردىن باشقىسىچۇ؟ ئەلى رەزىياللاھۇ تائالا كەلگەن مۇئاۋىيە، ئۇمەۋىيە خەلىپىلىكى، ئۇنىڭدىكى ئابباسىيلار خەلىپىلىكى دەيلى، ئۇنىڭدىن كېيىن ئوسمانىيلار دەيلى، يەنە باشقا يەردە ئاشتاق دەيلى. بۇلىچۇ؟ مانا بۇلىنى ئۇنداق دەپچۇ قاراقلىچۇ ئەمەس. چۈنكى بۇلىنىڭكى خەلىپە بولۇش، بۇلارنىڭكى پادىشاھ بولۇشتىكى ئۇسۇلى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىنكى ساھابىلىرىنىڭكى يولىنى تۇتمىغان. ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ خەلىپە بولۇشىنىڭ شەكلىنى قارىساق، ئۇ چاغدا بالىدىن بالىسىغا مىراس قالىدىغان، تۇغقانلىرىغا ئاشۇنداق قىلىدىغان پادىشاھلىق پادىشاھ نېمە ئەمەس، ئۇ خەلىپىسى ئەمەستى. بۇلار نېمە بولۇپ كەتتى ئۇلار؟ شۇنىڭدىكى خەلىپىنىڭكى ئۆزى پادىشاھلىق ھالەتتىكى جەمەتكە قارىلىپ، بالىدىن بالىغا مىراس بولۇش شەكلىدىچۇ بولۇپ كەتتى. بۇ يەردە شورا مەسىلىسىلەر بولمىدى. تۆت خەلىپىنىڭكى ھەممىسى نېمە دېگەن بولسا شورا بىلەن بولدى، مەسلىھەت بىلەن بولدى، مۇشۇنداق كېڭىشىش بىلەن بولدى. مۇشۇنداق كېڭىشىش ئارقىلىق ھەممىسى ئىتتىپاق قىلىپ، زادى ئاشۇ ئادەم بولسۇن دەپ تۇرۇۋالغاندىن كېيىن، ئاندىن كېيىن بولدى. ئۇنىڭدىن كېيىنلەرچۇ ئۇنداقچۇ بولمىدى. شۇڭا بەزى ئۆلىمالار، بۇنى ئۇنداق دېمەيمىز دەپمۇ قارايدۇ. شۇنداق بولسىمۇ يەنە بەزىلەر، يەنى بۇنى خۇلەپا دەپ ئۆزىنى ئاتاپ ئاشتاق كەلگەندىكىن، يەنى خۇلەپا ئابباسىيين، خۇلەپا ئۇمەۋىيە يا ئوسمانلى خەلىپىلىكى دەپ ئاشتاقچۇ ئاتايدۇ. ئۆزىنىڭكى بەزى ياخشى ئىشلىرىغا قاراپ، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئورنىغا باسقان كىشىلەركەن دەپ قاراپ بۇنداق قىلىدۇ. ئەمدى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرىدا، «عضوا عليها بالنواجذ.» سىلەر چىشلەڭلار، شۇ مېنىڭ سۈننىتىم ۋە خۇلەپا راشىدلارنىڭكى سۈننىتى يولىغا ئېزىقىڭلار بىلەن چىشلەڭلار، دېدى. ئەمدى بۇ يەردە ئۆزۈڭلار لازىم تۇتۇڭلار، شۇنى چاپلىشىۋېرىڭلار دەپ توختىتىپ قويماي. چاپلىشىۋالسا زادى چىڭ تۇتۇڭلار دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن تۇتۇشتىمۇ ئۇنداق مۇنداقچۇ تۇتۇپ قالماڭلار. ئېغىزىڭنى، ئەمدى بۇ يەردە ناجىزەتۇن دەيدۇ، ناجىزنىڭكى ئۆزىنىمۇ ئېزىق. ئاشۇ ھېلىقى ئەقىل ئېزىقى بارغۇ، ئاشۇ ئەتراپتىكى ئېزىقنىڭكى ئۆزى ناجىز دەپ ئاشۇنداق ئاتىلىدۇ. بەزى زەرس دەيدۇ، يەنى ئىككى تەرەپتىكى ما چىشنىڭكى ئۆزىنى زەرس دەيدۇ، ئوتتۇرىدىكى چىشنى ئەنياب دەيدىغان گەپ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۈچۈن بۇ يەردە ئېزىقتىكى چىشى بىلەن مۇشۇنداق نېمە قىلىڭ دەيدۇ دېسە، بۇ مۇبالىغە. يەنى بۇ سۈننەتكە ئېسىلىشتىمۇ ناھايىتى قاتتىق ئېسىلىڭلار. ئۇ يەردە مۇنداق، مۇنداقچۇ بولۇپ قالماڭلار دەپ مۇشۇنى بىلدۈرۈش ئۈچۈن، بۇ مەنىۋى نەرسىنىڭ ئۆزىنى ھېسسىي نەرسىگە نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭىزدا ئوخشىتىپ، مۇشۇنداق تەمسىل قىلىپ، مۇشۇنداق ئوخشىتىۋاتىدۇ دەيدۇ. يەنە بىر ئادەم بىر نەرسە چىشلىگەن ۋاقتىدا ما يەر چىشلەپ شات چىشى كېتىدۇ. ئېزىق چىشلەپ چىڭ چىشلىگەن ۋاقتىدا تاسسىمۇچۇ چىشى كەتمەيدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن ھەرگىز سۈننەتكە ئەگىشىشتە، مۇشۇ مېنىڭ سۈننىتىم ۋە خۇلەپا راشىدىننىڭ سۈننىتىگە ئەگىشىشتە ھەرگىزچۇ بوش قويۇۋەتمەڭلار. مانداق، مۇنداقچۇ قىلىپ قالماڭلار. 1 مېتىر، سانتىمېتىر ئۇنداق، مانا مەن ئەمەل قىلمايمەن دېگەن ئىشنىچۇ قىلماڭلار دەيدۇ. ئەمدى ئەددۇ ئەلەيھا دەيدۇ. ئەددۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئەددە يەئەددۇ چىشلى دېگەن گەپ. ناۋاجىزگە ناجىزەتۇننىڭكى جەمئىسى ناجىز دېگەن، يەنى ئېغىز دېگەن گەپ. ئەمدى مۇشۇ سۈننەتكە نېمە قىلىڭلار؟ ئەگىشىڭلار دېدى. خوش، ئۇنداق بولسا، ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئومۇمىي مەزمۇنى مۇشۇ، مۇشۇنى بىلدۈردى ئەمدى ھازىر. ئانداق بولغاندىن كېيىن بىز ئەمدى خۇلەپا راشىدلارنىڭكى يولىغا ئەگىشىشتە قانداق ئەگىشىمىز؟ ھەر بىر ئادەم ئۆزىنىڭ كاللىسى بويىچە ئەگىشىدىغان ئىش بارمۇ؟ ياق. مانا بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز بۇ ھازىرقى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى بۇ، يەنى بۇ پىرىنسىپ ئوتتۇرىغا قويغان، بۇنىڭغا ئېتىقادىي تەرەپتە بۇنىڭغا ئەگىشىمىز. ئەمما ئەھكام تەرەپكە كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە تۆت مەزھەپ بار. ئۇ قاۋۇ ھەنىپىي، شاپىئىي، مالىكىي، ھەنبەلىي دەپ مۇشۇ تۆت مەزھەپ بار. مانا مۇشۇ تۆت مەزھەپنىڭكى ئۆزىگە نېمە قىلىش كېرەك؟ مانا ئەگىشىش كېرەك. چۈنكى بۇ تۆت مەزھەپنىڭكى بۇ ئىماملىرى ئۆزى ئوتتۇرىغا قويغان ئاشۇ ھۆكۈم ۋە ئۇنىڭدىن باشقا گەپلەرنىڭكى ئۆزىنى ئالاھىدە قانۇنلاشتۇرۇپ، قۇرئان ھەدىسكە ئاساسلاشتۇرۇپ، مانا ھەممىنى شۇنىڭدىن سىقىپ چىقىرىپ، شۇ ئارقىلىق بۇنى تەرتىپ بېرىپ، ھەممىنى ئاشۇ بىردىن-بىردىن ئۇششاق ھۆكۈمنى ھەممىنى تارتىپچۇ ئاشتاقچۇ بەكەتكەن. بۇنى ئوتتۇرىغىچۇ قويغان. ئەمما تۆت مەزھەپتىن باشقا، مانا بىر مىنچە ئالىملار بار، مەسىلەن، 12، سەككىز دەيدىغان مۇشۇ مەدىنە مۇنەۋۋەرىنىڭ كاتتا پۇقاھا ئالىملىرى دەپ قارىلىدۇ. مانا ئاشۇنداق بىر ئالىملار بار. ئۇنىڭدىن كېيىن شۇ زاماننىڭ ئۆزىدە ناھايىتى فەقىھ، ئاشۇنداق، مەسىلەن، سۇپيان ئىبن ئۇيەينە، سۇپيان سەۋرى ۋە ئۇنىڭدىن باشقا ئىبن مۇسەييەب دېگەندەك ئاشۇنداق يەنە بىر قانچە، ھەسەن بەسرى دەيمىزغۇ، مەسىلەن، ئىمام ئەۋزائىي دېگەندەك ئاشۇنداق بىر پۇقاھا ئالىملار بولسىمۇ، لېكىن ئۇلارنىڭكى مۇشۇ ئوتتۇرىغا قويغان مەسىلىنىڭكى ئۆزىدە بۇنداق بىر ئۇسۇللاشتۇرۇش ۋە ئۇنى پەرئىيلەشتۈرۈش شەكلىدە ئۇنداقچۇ بولمىغان. ئۇ بولمىغاندىكىن ئاندىن كېيىن كېيىنكى ئۈممەتلەرنىڭكى ئۆزى، كېيىنكى كىشىلەرنىڭكى ئۆزى مۇشۇ تۆت مەزھەپكە پىقھىي ئەھكام جەھەتتە بۇنى شۇ مۇجەسسەملەشتۈرگەن. ئانداق بولغاندىكىن بۇلارغا نېمە قىلىمىز؟ ئەگىشىمىز، ئەگىشىمىز ۋاجىپ. بۇ يەرگە تەقلىد قىلىپ، بۇ يەرگە ئەگىشىمىز ۋاجىپ بولىدۇ. بۇ يەرگە ئەگەشكەن ئۆزى، بۇنىڭكى ئۆزى قۇرئان ھەدىستىن ئالغان بولغاندىكىن، تەرتىپ بويىچە، ئۇسۇل بويىچە، ئۇ ئۆزى كۆڭلىگە كەلگەن ھەۋەس بىلەن ئۇنداق ئەمەس. ھازىرقى دەۋردىكىدەك. ئاندا ئالغان بولغاندىكىن شۇلارنىڭكى كىتابىغا ئەگىشىپ، شۇ پىقھىي ئەھكام بويىچە مەن ئەمەل قىلىش شۇ چاغدا ۋاجىپچۇ بولىدۇ، دەپ مەن مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. چۈنكى بۇلارنىڭكى تۆت مەزھەپتىكى مۇشۇ ئەھكام مەسىلىسىگە ئۆزى، مانا ئاشۇ بەكىتىپ يېزىپ، ئۇنى شۇ چىقىرىپ، كىتاب يېزىپ، ئاشۇنداق قىلىپ بۇ يەرگە مۇقىملاشتۇرۇپ، ئۇنى رەسمىي خەلقنىڭكى ئوتتۇرىسى جەمئىيەتتە بۇ نېمە بولۇپ بولغان، ئۇ مۇقىملىشىپ بولغان. مۇقىملىشىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن مۇشۇنىڭغا نېمە قىلىش ۋاجىپ بولىدۇ؟ مانا ئەگىشىش ۋاجىپ بولىدۇ، دەپ مۇنداقچۇ قارايدۇ. بۇنىڭغا ئەگەشكەننىڭ ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىگە، خۇلىپا راشىدلاردىكى مانا ئەلى رەزىياللاھۇ تائالا، ئوسمان رەزىياللاھۇ دېگەن ساھابىنىڭ گېپىنى ئاساس قىلىدۇ. شۇڭا ئۇسۇل پىقھىدا بۇ سۈننەتنىڭكى مانا ھۆججەت ئىكەنلىكى توختىلىپ، ئۇنىڭدىكى ساھابىنىڭكى مەسىلە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىنىڭ ئىچىدە چىققان ئەڭ كاتتا كىم؟ تۆت ساھابە. تۆت ساھابە بولغاندىن كېيىن ئەبۇ بەكىر، ئۆمەر، ئوسمان، ئەلى. ئۇنىڭدىكى قالسا ئەشەرەتۇل مۇبەششىرىن، ئۇنىڭدىن قالسا مانا نېمە، بەدر، يەنى ئەسھابۇل بەدر، ئۇنىڭدىن باشقا بەيئەت رىزۋان دېگەنلىكتەك مۇشۇنداق بولىدۇ. بۇنى قارىغان ۋاقىتتا ئۇسۇل پىقھىنىڭكى قائىدىسى ئەنە شۇنى ئاساس قىلىشنىڭكى ئۆزىدە مانا ھەدىسنى قىلىمىز، ئۇنىڭدىكى خۇلىپا راشىدلارنىڭكى مۇشۇ گەپ سۆزلىرى نېمە دېگەن مۇشۇ ھۆججەت بولىدۇ، شۇنى ئالىمىز دەيدۇ. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ پىقھىي ئەھكام كەلگەن ۋاقىتتا ناھايىتى جىق گەپلىرىنىڭ ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ گېپى بار، بۇ قانۇن دەپ قارىلىدۇ. مانا قانۇن دەپ قارىلىدۇ، ناھايىتى جىق، ئۇسۇل پىقھى بۇ دېيىلىدۇ بۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرى دەپ، نېمە دەيدۇ؟ ۋە ئىيياكۇم ۋە مۇھدەساتىل ئۇمۇر. سىلەر سۈننەت ۋە خۇلىپا راشىدىننىڭ يولىغىچۇ ئەگىشىپ، ناھايىتى قاتتىق ئەگىشىڭلار. ئۇنداق بوش قويۇۋەتمەڭلار. يەنە بىرسى ئەمدى، ما يەردە كىشىلەرنىڭ سىلەر شۇ سۈننەتكە ئېزىقلىرىڭ بىلەن دېگىنى. يەنە بىر مەنىدە، يەنى بىر ئادەم بىر ئىشنى مۇسىبەت كېلىپ، چىدىمىغۇدەك دەرىجىدە، كۆتۈرەلمىگۈدەك دەرىجە كەلگەن ۋاقتىدا ئاغزىنى چىشلەپ، مۇنداق قىلىپ ئۇ ئىشنىڭ ئۆزىنى ئەمەلىيلەشتۈرىدىغان بىر نېمە بار، ئىش بار. ئانداق بولغاندىكىن سىلەر مۇشۇ ھەدىس، خۇلىپا راشىدلارنىڭكى يولىغا مانا ئەگىشىشتە، مەلۇم بىر زاماندا سىلىگە ئىش قىلىمەن دېسەڭمۇ، ھەر تەرەپتىن بېسىپ، ھەر تەرەپتىن مۇشۇنداق يەكلەش، مۇشۇنداق تۈرمە سولاش، خارلاش، ئۆلتۈرۈشتەك ئاشۇنداق قىيىنچىلىقلىق ئەھۋاللارچۇ كېلىدۇ. كەلگەن ۋاقتىدا شۇ چاغدا نېمە قىلىڭ دەيدۇ؟ ئاشۇنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن خەق نېمە دېيىشىدىن قەتئىينەزەر، ئۇنى رەسمىي چىشلەپ نېمە قىلىڭلار، ئۇنى چىداپ، سەبرى قىلىپ، مانا ئەمەلىيلەشتۈرۈڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. دېگەنلىرىمۇچۇ بار ئەمدى. چۈنكى ئەمەلىيەتتە بىر ئادەم بىر ئىشنى قىلماقچى بولسا، بەك ئېغىر قىلىپ قالسا، چىشىنى چىشلەپ مۇشۇنداق قىلىپ كېتىدىغۇ. ئاشۇ ئاچچىقى، يا قىلىمەن دېسە قىلىپ كېتىدۇ. ھە، شۇنىڭغا ئوخشايدۇ سۈننەت. سۈننەتنى ئەمەل قىلىمەن دېگەن ۋاقىت مۇشۇنداق بىر ۋەقەلەر، مۇشۇنداق بىر زامانلار كېلىپ قالىدۇ. شۇ چاغدا خەقنىڭ ھەر تەرەپتىن شۇنداق ھېلىقى، دەشنام يەۋاتقان، خارلىنىۋاتقان، مۇشۇنداق ئۇرۇپ سوقۇلۇپ، مۇشۇنداق قىلىۋاتقان بۇ دەۋر، بولۇپمۇ مانا ھازىر. سۈننەت بىلەن ئەمەل قىلىمەن دېسە، ھازىر ھەممىدە خارلىنىدىغان بىر ۋاقىت ئەمدى. ئانداق بولغاندىكىن، مۇشۇ ۋاقتىمىزدا چىداپ تۇرۇپ، مۇشۇ سۈننەتكە نېمە قىلىڭلار؟ ئەمەل قىلىڭلار دېگەن گەپ دەيدۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرى دەيدىكى، ۋە ئىيياكۇم ۋە مۇھدەساتىل ئۇمۇر. سىلەر ساقلىنىڭلار. يىراق بولۇڭلار. ئىيياكۇم دېگەن، ئەپئال مەد ۋە زەم نېمىغۇ بۇ ھېلىقى ئەسمائىل پىل، دەيمىز، يەنى. ئىيياكۇم دېگەن ئوت دېگەن مەنىدە. يىراق بولۇڭلار سىلەر يېڭى ئىشلاردىن. ئىشلارنىڭكى يېڭىلىرىدىن نېمە بولۇڭلار؟ يىراق بولۇڭلار. يەنى دىندا، دىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى مېنىڭ دەۋرىدە ئومۇمىيلىك نېمىدە كامىل مۇكەممەل بولدى. ئەل-يەۋمە ئەكمەلتۇ لەكۇم، دېگەن ئاشۇ ئايەتكە ئاساسەن، دىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا پۈتۈنلەي تاكامۇللىشىپ بولدى. بۇنىڭدا قېلىپ قالغان ھېچقانداق بىر نەرسە يوق. ئۇنىڭدىن كېيىن دىننىڭكى نامىدا پەيدا بولغان، مۇشۇنداق يېڭىدىن پەيدا بولغان بىر ئىش بار. ئانى قىلساڭ مۇنداق بولىدۇ، مانا قىلساڭ ساۋاب بولىدۇ، مانا قىلساڭ ئاللا ئازابلايدۇ دەپ قۇرئان ھەدىستە يوق بىر نەرسە. مۇنداق قىلساڭ، مۇنداق قىلساڭ ساۋاب بولىدۇ دەپ ئاشۇنداق قىلىدىغان، مانا ئاشۇنداق، مانا ئازغۇن پىرقىلارنىڭكى ئوتتۇرىغا قويغان بەزى بىر ئىبادەت شەكىللىرىچۇ بار. سىز بۇنىڭدىن نېمە قىلىڭلار؟ ئۇندىن يىراقچۇ بولۇڭلار. مانا مۇشۇ، مانا بۇ ئىبادەت جەھەتتە مۇشۇنداق پىرقىلارنىڭكى ئاشۇنداق بولۇشى، بولۇپمۇ ئەلى رەزىياللاھۇ تائالا زامانىدا ئاشۇنداقچۇ بولغان. مەسىلەن، خاۋارىج، راۋاپىز، شىئە، مۇشۇ مۇئتەزىلە. مانا دېگەنلىدەك ئاشۇلارنىڭكى ئېتىقاد، بولۇپمۇ شىئەلەرنىڭكى ئىبادىتى، راپىزلارنىڭكى ئىبادەت قىلىش ۋە ئۇنىڭدا ئەھلى باتىن. مانا مۇشۇلارنىڭكى ئىبادىتى قىلساق، مانا بۇ قۇرئانى كەرىمنىڭ نامازىمۇ بەكىتكەن، نامازىمۇ ئۆزگەرتىپ، ھەجنى، رامىزاننى، زاكاتنى ھەممىنى ئۆزگەرتىپ، باشقا بىر نەرسە ئىبادەتتە. مانا مۇشۇ قىلىش ئارقىلىق مۇشۇ قۇرئان مۇشۇ دەپ ئاشۇنداق قىلغانچۇ ئىشلار بار. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا خۇلىپا راشىدىن دەۋرىچۇ يوق. ئانداق بولغاندا بۇ ئىشنى سىلەر بولۇپ قالسا، ھوي، شۇنداق ئوخشايدۇ دەپ ئۇنداقچۇ قىلىپ، بۇنىڭدا نېمە قىلىڭلار؟ يەنى بىدئەت، دىندا بىدئەت بولغان، دىندا بولمىغان بىر ئىشنىڭكى ئۆزى ساقلىنىڭلار دەيدۇ. چۈنكى نېمە ئۈچۈن؟ ئۇ نېمە ئۇ؟ ئۇ يېڭىدا پەيدا بولغان ئىش، ئۇ مەقبۇلچۇ ئەمەس. ئۇ بىدئەت. ئۇ بىدئەت بولغاندىكىن، چۈنكى ھەر قانداق بىدئەت زالالەتتۇر. ئەنە دىن كامىل مۇكەممەل بولدى. ئۇنىڭدىن كېيىن دىن نامىدا بىر نەرسە پەيدا قىلغان بولسا، ئۇ بىدئەت بولغان بولدى. بۇ بىدئەتتە ماڭىمەن دېگەن گەپ، نېمە دېگەن گەپ؟ ئۇ بىدئەت ئازغۇن. يەنى شۇ بويىچە ئەمەل قىلسىڭىز، سىزنى ئېزىپ، جەننەتكە ئاپارماي، دوزاخقا نېمە قىلىپ قالىدۇ؟ ئاپىرىپچۇ قالىدۇ. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ نېمە قىلدى، دېدى. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىزنىڭكى مانا ھەدىس ۋە سۈننەتكە ئەگىشىپ، شۇ بويىچە مۇئامىلە قىلىشىمىزنىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ مانا ئۇنى ساقلاپ، شۇ بويىچە سۆزىمىزدە، ھەرىكىتىمىزدە، ھەممە يېرىمىزدە مانا ئەمەلىيلەشتۈرۈشىمىزنىڭ ئۆزى نەقەدەر مۇھىم ئىكەنلىكىچۇ بۇ ھەدىستە چىقىپ تۇرىدۇ ئەمدى. ئۆزىدىكى بۇ ھەدىس مانا ناھايىتى مۇھىم بىر ھەدىس ئەمدى. بۇنى شۇڭا ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى 40 ھەدىس دېگەن كىتابىدىمۇ بۇنى يېزىقلىق. ئەسلىدە بىز، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بىز بۇ ھەدىسنىڭ ئۆزىنى دەستۇر قىلساق، ئەڭ مۇۋاپىق بولىدۇ بىزگە. بۆلۈنۈپ كەتكەن، چېچىلىپ كەتكەن، تېخى قۇرئان ھەدىسنى ئوقۇش بۇ يەردە، ۋاي ئاللا بىرلىك بولۇڭ دېدى دەپ ئولتۇرۇپ، ئۆزى بۆلۈنۈپ چىقىپ بولۇپ، ئاجايىپ ھەيران قالارلىق ئىش. جامائەتى بۆلۈنۈپ چىقىپ بولۇپ، ئاندىن كېيىن ئايەت ئوقۇيدىغان گەپ. بۆلۈنمەڭلار دېدى، ئىتتىپاقلىشىڭلار دېدى دەپ ئايەت ۋار، ۋار، ۋارقىراپ، مانا مۇشۇنداق ئەقىلسىز ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە تۇرمىزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمىزى، بۇ ھەدىس، ھەدىس ھەسەن سەھىھ. سەھىھ ھەدىس. ئەمدى ناۋاجىز دېگەن نېمە؟ ناۋاجىز دېگەن، زالى مۇئجەم بىلەن، يەنى چېكىتلىك زال بىلەن ناۋاجىز، زا دەيمىز. يەنى ئەنياب. يەنى ئۇتتۇرە چىش دەپتۇ. ئىمام نەۋەۋى مۇشۇنى تەرجىھ قىلىدىكەن. لېكىن، يەنە دېيىلىپتۇ، يەنى ناۋاجىز دېگەن ئەززاز، زەرس دەيدۇ، ئېزىق. بۇ ئېزىق چىشنىڭكى ئۆزىنى، مانا نېمە دەيمىز بۇنى؟ ئەنياب، يەنى ناۋاجىز دەيمىز، دەپ مۇشۇنداقمۇ دېگەنلىكچۇ بار. ئۇنداق بولغاندىكىن ناۋاجىزىمىزدە ما ئۇ چىشىڭ دېگەن گەپ، ما ئېزىقنى ئالساق، ئېزىق چىشلەڭلار دېگەن گەپ بولىدۇ. ھەر ئىككىلىسىنىڭكى نېمىسى بار؟ بىر ئورنىچۇ بار ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللادا مانا كۆرسەتكەن بويىچە ئەمەل قىلىشقا ئاللا تائالا مۇۋەپپەق قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇ لىللاھى رەببىل ئالەمىن.